یه روز روشکاو ورق گرفتم شعر ایجاد نکردم گفتم خب نوشته بودم که گاکیده پاشا دارم روشکا میقام خیلی بعضی انسان خیلی شرم حیوله حس نمیگنه پاشا حس کرد عیب شده چوغل دیدی عیب بگی کمش که گفت گوش میکنم که پاشا شرم میکنه چنون با همین علم با نولشو دارم میکنش که قل دیدم گفت خبریم که عیب شده خیلی داشته رفتن بس نمونه ما حس کردم که تمام حیوانه روی دنیا بخشونه راحت نکردیم یکی بین که هن پشو سلو چای نداره بولوی ورق سفید قلیدن ایش در بولویش چسبیداگی خیلی عیب شید بیسیبسو نگاه کردن گفت عیب شید چی بای خیلی کردیم سلو چای نقلیدیم گفت کشدگی شید بخیب گفت گفت برای خیلیش خیلی سنم در پردنبال رفتم بعد حس کردم که تمام مجلس هم و خرم دیده بودیم خیفتیم اندر تمام قضای بدن شدیم چی اکی کسی؟ نه مقصد که همین خیلی وقیمانه بوده نه آخه گوشت چی بمیتر میکنی؟ آخه همین چیزی پاتش دیدیم که همین گیر چرا؟ این همین گوشت سمندر بود خیلی کارچی ما فکر کنم که значит شرم حیا در همه حیوان انسانیت باید باشه شرم حیا ایوشه ایمونه باید باشه یعنی پاشا نولا و فیغان قطعی جدا شدن عیبشی دفتر رفتنه یک توبه تی історія паша и ягон олим и историяра надида буд. Не, мам айнако мондаги рӯшан тофто хидид. Қалон тофто? Дидам, ҳами айнако набошам. И қара буд инам қади сев тофто, но? Қади сев.